عبد ربه معه ميليشيات، والامارات معها ميليشيات، والمجلس الانتقالي معه ميليشيات، والقطريين معهم نص ميليشيات، والسعوديين معهم نص. جبهة مارب تبع طرف، وجبهة نهم تبع طرف، والجوف تبع طرف، والساحل تبع طرف. ما معهم قرار ولا استطاعوا يوقفوا اصلا. ما القرار بايديهم. حتى لو قلنا نصالح معهم، حتى الذي بيقولوا انهم يمنيين وانهم زعم بيقاتلوا دفاعا عن الشرعيه، بنقول لهم تعالوا نصالح، قراركم بيديكم. ما حل، ما معهم قرار ولا باستطاعتهم يضبطوا الوضع، لان الريموت في السعوديه، والسعودية ايضا ما قرارها بيدها، الريموت بيد امريكا. وما دام قائد القوات المركزية الامريكية بيقول لهم كذا بعد 3 سنوات، يعني معناها عاد الحرب مطوله. نحن نستعد ونعض على النواجذ ونشحذ الهمم، وفي نفس الوقت لسنا عشاق مشاكل. احنا بنقول لهم تعالوا، تشتوا سلام؟ تعالوا، سلام الشجعان، السلام المشرف. الحرب احنا متضررين منها وانتم متضررين منها، تعالوا نوقف. لكن اذا ما رضيوا يا رجال، نسبر نستسلم.